جیان آزادی بینرانی خوشویز بخیر بنو بو برنامه کی دیگه راوژ ل راوژ جمجرمنده میوانداری دکین ل برز درویش مهابات فرحو سروکی انستیتوی کورد ل بروکسل برزیان ل مانگی مارس مانگی رابردو دا ل حوتی مانگی مارس رابردو ل گل دلیگاسیون شاندی کی گورو قربالغی بلژیکی سری ای رژاوای کوردستان و هر وها نوچکانی باکوری روشلات سوریه دا بو و دیاره سفر کی اوا لیلان شاندی کی زور گرینگی اشاره دار یکانی ولاتی بلژیک زور روداوی کی تایبتیه و پیوستی به لیکورنوی زور دکاله و باره و یک گلا هاوکارانی او برنامهش او یعنی او سفره او شانده فیلم کی گتو ک ل برنامه دا کورته کی جلو فیلم تام پشانه پرز فرحو زور زور بخیر به برنامه راوش برلوی که اما دیاره دست ببکن باشتر وای که به فیلم کرا دست ببکن که دیاره روزناموانی که بلژیکی به نوی کریس دو هوند گرتویتی که او برادره کریس پیشتریش زور دگل تلویزیون کردیکانی ساتلایت لدروی ولات پی هاوکاری ها بوا استا اگر هاوکاران بکار بین کرته اگلو فیلم بداخه و بو اوی که وقتی برازید نگیره همو فیلم که نتوانیم به دور و درجه نشان بدهیم بلام کرته اگلو رپورتاجه ای که برایز کریس آماده کردو هاوکاران اگر دست ببکن بلاوی بکنو گلک سپاس Nous traversons le Tigre entre l'Irak et la Syrie pour rentrer au Rojava, la région autonome du nord et de l'est de la Syrie. Derwish Ferro, président de l'Institut kurde de Bruxelles, nous a dit d'aller voir sur place. Nous n'avons pas hésité. Kobané, les massacres en Syrie, la victoire des Kurdes contre Daesh, nous l'avons vu à la télé. Mais où en sont-ils aujourd'hui ? We zijn nu eindelijk die grens overgeraakt na 6-7 controles op het Iraakse grondgebied. We zijn nu in Rojava. La Syrie est aujourd'hui divisée en trois zones d'influence. En rouge, la région gérée par le régime syrien. En vert et en gris, Idleb, Afrin, Tal Abyad et Serekinye sont les zones occupées par l'opposition syrienne, soutenue par la Turquie. En jaune, la région du nord et de l'est de la Syrie. Elle est administrée par les Forces démocratiques syriennes, FDS, une alliance entre Kurdes, Arabes et Syriaques. Pour s'y rendre, c'est le parcours du combattant. Un embargo sévère est mis en place par la Turquie et par les Kurdes irakiens. Les Kurdes syriens sont dos au mur. Une des choses qui est marquante ici dans la région, c'est évidemment leur isolement. Puisque le seul accès qu'ils ont pour faire rentrer du matériel, c'est un couloir humanitaire avec la frontière avec le Bachour, donc le nord de l'Irak. Par exemple, ils ont acheté et payé trois ambulances aujourd'hui qui sont à la frontière, bloquées à la frontière et que les gens du Bachour ne laissent pas passer. Ça, c'est vraiment un truc qu'on n'arrive absolument pas à comprendre ni à accepter. Premier arrêt, un des nombreux cimetières des martyrs à Kamishlo. Les familles des martyrs nous accueillent chaleureusement. En 2014, les combattants et combattantes kurdes du YPG et YPJ et le Parti des travailleurs du Kurdistan, le PKK, chassent Daesh de Kobané. C'est le début de la fin pour l'État islamique. Un sacrifice énorme. 15 000 morts parmi les jeunes kurdes et arabes et 25 000 blessés. Presque tous ont entre 18 et 20 ans. از اجیه کندم که مدرسه مالباتی شهیده، از بابی شهید ما برای شهیدم، یعنی جمالباتی پیش شهید چی بوده؟ As an historian, for me graveyards are a symbol of those seeds that have to die for the flowers to grow. Ces jeunes sont tombés pendant la bataille de Minbij en 2016.
En 2017, c'est la bataille de Raqqa. En 2018, Deir ez-Zor. En 2019, le génocide des Yézidis de Shingal. Depuis 2020, des dizaines de personnes sont tuées par des drones de l'armée turque. Een familie van 15 gesneuvelden, de vader, de moeder, de dochter. En die zijn gedood door een drone van de Turkse staat. Après avoir chassé Daesh, les Kurdes mettent eux-mêmes en place un système décentralisé basé sur les municipalités. Toutes les communautés et religions sont représentées. Ainsi, Kurdes, Arabes, Syriaques, Circassiens, Turkmènes et autres vivent ensemble. Cela peut paraître surprenant dans cette région en proie à différents nationalismes. Fener Al-Ghad, haut responsable de la région autonome en Syrie, explique que dans le contrat social, une sorte de constitution, il y a trois langues officielles, le kurde, l'arabe et le syriaque. Cette expérience assez unique est sans cesse menacée. المساندة والداعمة لجميع أنواع الأرهاب اللي مر طبعا أغلب الكتائب وأغلب الأرهابيين مروا عن الأراضي التركية دخلوا في شمال سوريا عن طريق تركيا حسب المعلومات اللي لدينا واللي جاتنا الأمنية أن أغلب هذه الكتائب وهذه المتطرفين من أكثر من 50 دولة مروا عبر تركيا نحو الأراضينا Non content d'être attaqué par la Turquie, le Rojava ne bénéficie d'aucune reconnaissance. Ni par le régime syrien, ni par la communauté internationale. Au moment de l'attaque... درست دلیل بخن به حسانی دوتان هم رپورتاجه هم رپورتاجی دیگه که برزیان لو ماوی و سفر در لو دا ببینین برز فرحوز و سپاس دکم جاره که دیگه بخیر بیو با برنامه راوش آخر جار لمانگی دسامبری 2021 به یکو بوین لره لپیش دا وقت فیلم دا مدید بحث او بکی که او پیک هاته یعنی کی بون او کسی که چون دشانده دا یک یک زحمت نبی ناوی وان کاری وان بیجی فرمو يعني هيك هيك بنفجي نعم يعني بيجي كاري وان يعني او كسين كو ام بهفر تشون ام بيجا بينج كسي وانا جي شهر دارين جدا جدا بون بازار لوفن كو بازار زانينغا هري بنا ودان كيا كاتوليك تناسين بازار ليش بازار بيشتي بروكسل هري مازن علي فرانسيزا و هر زیلا هر چند بچو کجی ل جیه کی مهم دن نوا فلاندرن ده یعنی لهرما فلاندرن هر پنجی اندام مجلس نوا شهر داریان بون یک جوانا داوید دسترس جیگیر شهر داری لوفنا شهر او بازار زانینگه پیر ایبن ویرجینی گودت او بازار لیش بون او بخوجی اندامی مجلس شهر داریا لیشن و ستیم فرهوفت ساد اوش که شیورمنده مجلس لوفنا که بطایباتی جی که شیورمنده داوید دستر جیگیر سرو که شهر داریه و فلیپ دبودی او جی یک ج اندام مجلس شهر داریه هرزیله و لجموی جی که دروژ نامه با مره بو کریس و روژین یه گو اف فیلم چه کریه کریس دنوند شخو باور دکم گلک کرد کریز دنون ناست کنچ برگو گلک جارا چویا باکور چویا روجلا چویا روجاوا چویا باشور گلک گلک جاره آن بیش سالی دو سه جارا دچه محقق جیه کی و از او اول بندی ما از بیشم اندامی انستیا کردیا بروکسلی احسان نبیزاده ام بهره
يعني بهبره ام اه يعني او روجين فرحوجي نسبتي هي دقل بريزت يعني خدماتي وهي كتشامنا بس او روجناموواني كي بلجيكي بس اري اوجي روجناموواني تلفزيون وراديو يا بروكسل بل اوجي بصفته خوات يعني نو كتشامات نو روجناموواني هات ام من ده فيلم دام ديت ك او يك جون خانمي كقسكر قلت از كسكيم كديروك زانم بلي بويا يعني مقايسة كي كده لسه في مسألة أو جي يعني أندام شارداريا يا أو أندام مجلس ليشة اللي شارداريا ليشة فيرجيني ودنافا تفجر جنادا دنافا تفجر جنين بيجن ليبرتات أزادي خاص ده جنك براستي بر أكتيفا وجلك بيوانديه دنافا تفجر جنين بيجن كاسك تفرد بيجن يعني كاسك يعني باشا أم بين سر مسألة موتيفوان أم دزانكو بهرحال لا بلجيك انستيتيو كورد خوبا سالاني سالا هيا و پشرا كونغري نتوي كردستان لور هيا يعني بجن دياسپوراي كي كردي لور هيا و طبيعتن بوني وانا و اكتيفيتي تو چالاكي وانا تأثير و باندور خوده هلي لسر خلقه بلجيكي لي اگر اس جناب تپرز بكم بزانبم كو موتيوه وان چه بو بوي سفره يعني چه ما وانا برب مسئله کردی و بتایبتیجی برب درم و روش روش آوای کردستان و باکور روش حالات سوریا هات نکشاندن دینی سرنجیوان یعنی از کارم بکرتی دو سه صدام آبیجم یک جی او کسی گو بمار هاتنا حمو خو انترناسیونالیز دبینن خو انترناسیونالیز دبینن چپ دبینن و کسین کو به خزایر پر مشغولن یعنی فیلیپ و ویرجینی هر دو کسین کو پر هایوا بالاوال سر ارنیگاری هه جبر وی کی جما پروژین جدا جدا جکل دویم جاته مثلا پارکین کو نو آواد کن اف پروژین اوی وانا بدال سر دا خوازا وانا و پروژه دخواست کن که هر نوع پروژه آب ببینی. لید آلیه دند کسین و که داوید دسرس، فیلیپ دبوت، پیر ایبن، او کس دنوا قدر خبرت نو نتایی به هر گوامبیجن هف کارن سولیدر، اکتیفن. لی پرسگری که ما بواره یا من بواره، آوا کو دالیه تئوریه دا امپرچاره بحثا سولیداریته دکن، بحثا هفکاریا اینترنشنال دکن، بحثا مافین مروفا دکن، بحثا گلکتش دموکراسیه لولاتن جدا دکن، لولات اروپا لید دالیه دن دا لولات مینا کردستان جیک امپر بعض دکن، لی وانا به چهای خوندی تبو. یعنی از غنا کریس پیدا کسی که جوانا کردستان ندیده بود. بر جارا گم داشتن، او بعض دکرن. یعنی او به تایبتی پروژکت باکور رجلات سوریه پروژکت که گلکی جوارا بالکش دهات. آخری باش مدناف خدا بریارستان کو ورن ببینن. چیه او پروژه؟ چهوا پیکتی؟ چهوا آواز به جواک آیدی؟ چهوا مثلا پروژکتیم خوی پروردی؟ چهوا پروژکتیم خوی ارنیگاری؟ چهوا پروژکتیم خوی آوی؟ یه پروردی؟ چهوا پیکتینن برای چهای خوب ببینن لجی ببینن و بار با آخرن. جبرگو بس تئوری زانه بون و پسنداینا جواک آیدی؟ پیکانی نویدی؟ خبات آیدی؟ بس نبود بادلیم. وقتا گو اف پش نیار مجواره بر براسی همو کاجی که پسند و یا پژیرند و مبریارستان و امهرن. لی مخابن مگود امی بچبو چند روزین دریج هن. یعنی قط نبی ان چارده بچبو چارده روز هن. لی شاشیک چی بود من کاری بوش هفت روز زیاده تر هن. ببین باشه استابین سر سردانا اوجی که هن سردانی به درکر هن تکری ل بروکسل را دست بکن که هن به بالا فرید شونه باشوره. کردستانی و مبزانم منی چون هولیره لسر بیل لیورا بحث بکنین او پش را یک به یک بحثی بکنیم زنین کونه چو چون از کی داره کی دیتنه وز او بارودوخه او خوص اداره خوصری دموکراتیک بجن
باكور سوريا وباكور روشلات سوريا وهروها روجاوي كردستان تشاوي فلان يعني لسر سردان رادس ببركين بروكسل رافرم يعني ما بريارستان ما جو ام بهفرج بروكسل دركفن ام بهفرج بوغن كردستان برويك ام بهفرج بروكسل دركتن پرزوج يم دركتن سيريس بيزو ام چون هولير لي بريغو ام هر ما داخوازا فيزا كر بل يعني مخابن ام دوان دماند مجبور دمينن كو فيزا جبو عاليه كي كردستان هرن عاليه ديتر فيزا بستينن او جبراستين نخوشه لي اف راستيه كمايا ما فيزا خو پشتي گو ما فيزا سر راست كر ام جبروكسل دركتن ام چون فرانكفورت جوه دي راستريج بو هولير ام سوار بون و لهولير پشتی نیروکی ام سوار بون اپایا بون لهولير براستی ام نسکنین اما راست ما سیاریون خو گرت نفتوی خو گرت ام چون دهوکش بونا گو وی روژه منکاری بو در باس ببن ام مجبور من شفکل دهوک بمن و روژه دیتر سریس بی زو ام درکتن ام چون سیمال که او ده هفته یکم مه سیادا بونا ده هفته مه ده ام جور درکتن ام گهان هولير دهوک و حشت مه سری صبی ام گهان سیمالکا سیمالکا ام پشتی چند ساعته کی کار ادمنستراسیونی ام بهورتن و هر جبر گو ایدی حتی گو گهان قامش لو جی خوشی که بود در دور ایواری یعنی ما ایدی نکاری بود تو کاری بکن لی سپاسیش بو سازیا هر رکه یا روشنبیرین کرد لویده بسرکشی احمد حسینی ده ام و خوندن جبو شبکه ام بیجن هف ناسین و مناقشه و براستی او شبکه گلکی واتدار جی بو نیزی هفته هشته کسا که بجدار بو بو و گلکی پرسین بمعنى گلکی پرسین دی جیده گلکی داخوازین دی جیده جوی جواکی درکتن براستی پر ام لبرده بینن نه؟ بله بله یعنی براستی یعنی او شباب پیشی بو هر کس جی واستیا بو جبرگو ام بیخو بون واستیا بون لی او نپر مهم نداد جو جحمو اندامین شاندیره گلکی گلکی باش بود و ام بجداری ویده مجبر گو پرس اینوانا و داخواز اینوانا کنکریت بود و اوجی پر کفا اندام شانده دهات روژا دیتر مدست بکر که ام جبر گو شانده اما اندام مجلس جدا یه شارداری هم پک دهات مدست بکر ام ریوبری زیارت بکن که ما زیارت جکر ام چون ما او دیتن پاشرا شهرداریا قامشلو پاشرا شهرداریا حسکه پاشرا رقای پاشرا بوی اوای مگلک شهرداری ریو شهرداریا پرسه سرکه اندامن شانده یعنی بتایبتیجه او اوالین بلژیکی پرسه سرکه وان چی بو لوان دیتناندا یعنی وانا وقت بحث کردیارا بکوکت یک جوان مثلا لعالی دیروک زامبو یا فلان و لباری جغرافیه لباری تئوریکا و مثلا باوریوان به مسئله او دموکراسی لجر را اوشتانه و به هر حال او مدل شواز حکومتی کولا رجعوه کردستان اوانه پیکاتی او یک پارتی یکتی دموکراتیک پیکانیه به هر حال لسر بی مسئله یعنی پرسه و زیده تر چی بو پرسه شانده؟ اما یک جواب پرسه پر مهم گو بالا پر کسادک شاند لی بلژیکا جی او پروردات چند زمانی ها پر زمانی هیا الهریم فلامانا بفلامانی هولندی الهریم فرانسزا فرانسزیا و الهریم آلمانا آلمانیا یعنی بسی زمانا پروردات که رسمی دبی لی لوی داری دا همان باجاری دا نوک هریم لهمان باجاری دا به چند زمانا او پروردات چی دبی او پر بالکشت بو جبونی همو اندامان چاوا دکاری بون وینا پیک بین چاوا بکانی بون وینا ارگانیزه بکن چاوا بکن بخنن بن اوا پرگاله که چاوا دکاری بون بسر که بن سروه که او پر بالکش بوش بو همو اندامین و وی شانده یک دو گلک پرز دکرن پروژکت این وی کنکریت چنا مثلا پروژکت آوی چیه پروژکت ادنگاری چیه پروژکت پاکجیانا باجیر چیه او پر لسروی که پر دسکنین
براستي هري زيادة سر عافية جبركو جبركو دتيتن جو عاف بركيمة جبركو أم تشون وكان في أو كجد بين أو فوتو جد بين أم تشون سر أم تشون حسكة أم تشون سر ديجلة عافا ديجلة عاف نما بو حسكة بي عاف بو و افجواره پر بالکش بو که چاوا ولاته کی وها به او دمنج برکو دولت انجیران به تایبتی دولت ترکیه هرمه کمینا روجلات و باکور سوریه جزاد کش برکو سیاست که قریج لهمبروی هرم تیمشاندنج عالی دولت ترکیه او مثلا لسروي بروجي برسكنين ونهاجي مثلا او هافالينغو بمرنا لسروي بروجي دخبتن يك جواج كي ايشف ايشف لباجاري هرزيلا شبك اغاداري لسروي بروجي بي بروجي جبرغو اگر ام بنرن دوي ما هذا عيد وهردو مهي داويدا صد كاس جنا خوسي نخوشيا كوليرا مريا کلیر ازی بلافد بی، جبرگو آفنی نخوبیشون، جبرگو آفنی نبخون، جبرگو آفنی نبکار بینن، آفل سرواتی برین. یعنی اف بخواب سر خود سوچه که انسانیه، که دولت ترک دنبالی دنبالی وی هریمی دبکار تینه. یعنی وقتا گو آفن بی، امچون مثلا گلگ جیا، او هریما روجلات و باکور سوریه، به تمامی چار د بن چمبرکه امبارگو یک مزن دی ا استا ام بین پیش امبارگو پم خوجو کبزانم مثلا لسوی مساله کو دیار او پر زینی بیرو باور گشتی له اروپا او له امریکا او له دروی ولات یعنی له دروی سوریه براسی دکشینه او جو کوم دزانین هجمار کی زیاده له او وکت بلین له داعش دابونه دګل داعش کار کنه فلان زارو که وان خزمی بلین جنو زارو که اشتانه که هنه در هر حال اوانه لوی آگاداریان یعنی للاین خوصری دموکراتیک را درستی در اوانه آگاداریان بوشویلی دکری فلان وز ایوانه چوابو یعنی امکانی اوه هبو که هم پچن سری او زندانانه بدنیان نه؟ ما درفت ندی جبرگو وقتی ما یک جبو چارده روز اگر اکم لیو دیوانه بو هفت روز و هفت روز جاشی دو روز کم بون ما نه پینج روز چونو حتن تید یعنی بچه که روش خراب بو من کاری با مهرن و کمپین گو او داعشی تیدن اموانا ببینن روزا داوی ما پلان کربو گو مهرن لی او جی پیکنا جبرگو ایدی اگر ما بجارت بانم هرن کودری نکرد و داویه دی بازار رخ اگرتن جبرگو رخ ازیش بو اندامین شانده گله که میم ببینن لی بگو من چونو حتن ادا دیتن ادا پرسل سر و انا دکرن یک یعنی همو کاجی که تانی زمان گو او در روشکا خطر ایدن یعنی از بیم روجلات باکوری سوریه جبر کو او کسی اینگو هاتن گرتن دعا کم پادنه دعا کم به مثلا الهول او چند او که دیترن براستی خطر تشکیل دکن یعنی او جوی داعش بونا خواه نه خلاص نبونه هی داعشی نه و پشمان جینین انگل پرانی وانا جا صدی نوتو نه واجی پشمان نینن لحویه نگو او کی واره بی چند بیزن خلیفه واره بی یانج خو یانج مرنی را بی و دیس دست بی بکن سرالدان خوی اسلامی رادیکال چی بکن او هیل ویه ویدن ویه ویدن باشه وی بحث دکرم بخواجی کس جارب هوری وقتا از چوب دکمپا الهولی دا مدیتن لحولی دا مدیتن او چند جنین بلژیکی گو از بوار خفتن بحثا ویتشتی کرن امل هیویا خلیفه خونه باشه که در رژیم دخواست اول تشتیب زم یعنی زنین که برجی یعنی دولتی از دولتی بلژیک نک او شاند شهرداری آنها بلند دولتی بلژیک لپیوندی ده بود دگل او اداره خسربی دموکراتیک آنها بو مسئله او بچین شهر مومند بلژیکی کو دوان زندان دادن آنها تا او جگا که تا اگر در بی چندی آنها وگریان بلژیک چه و بیه یعنی یان تشتی گو حتی نه از به حسیم اش جن و گریانه و نزی 17000 و گریانه لی دخوازه بلژیکا هی گو چند که دیجی و گرینه یان حتی 15-20 حبیدی تر و گرینه لی اویکج یکج نکته این که ام
دي سياسات بلجيكا رح ندكن يك او كسيغو تشونوي دي نتشونا بيكنيكي نتشونا كيفيغو هرن سريتيا غوشت ومش خورا تشي بكنو سيفا بخنون زام تشيكا بكن تشونوي دي خلقي بكوجن لي او كسين او خلقي غولوي دي بقربويا قرباني و ايريشن و ويريخستني وفان ريخستنان وكاسين ديتري جالي دولتها بلجيكا وجالك دولتين أوروبا جكيته دا روسيا بيديم وقتام لور بمثلا نزي پنجي زاروكي جي وقتا بيداوية ويجاريو عملوية دي بول نزي پنجي زاروكي روسيا روسيا هاتم برن برن اوكي لي كاساك جوا دولتها جيكي ويتشتناكي كو في ريفابريا روجلات من باكور سوريا خدمتها قلقي مازن كريه جي حمو جيهاني را نباز جي خوارا جي حمو جيهاني را يعني او هزا داعشي آتشك دار اگر بتمامي نبجي شكانت بل شكانت و او جي خلاص كرن او جي آزاد كرن لي حتان هم كسك ندي تيا مثلا جبو زاروك داعشيا قلق خباتي كرن لبلجيكا جي لفرنسا جي المانيا جي كي لي كسك جبو وزاروك سيوي جبو وزاروك جو دي بافي وحتنا كشتن جي آلية داعشي وجي آلية قلق ريخسنين دي ترجي كي جو وكا جبهات النصر نزان كي آيو جو بتركيا ركار دكن جي آلية وحتنا شهيد كر كسك بحساوانا كي مثلا ام چون جي اكي ام چون مالا زاروكا زاروکین سوی گوج آلی کردا و تن خودی کرن تو باور بکا جی صدی هفته پنج جوانا نکرد بون لیدیسا کرد لوا خودی در دکتن دبی گو هنک جوانا زاروکی داشی آجی بون یعنی بله ما پرسی جواج نزارم یعنی زاروک زاروک فرق نکرد زاروک زاروک لی ادو خازم بیجم کرد چه قاسی دل برحمن بله او داخواز آشتی، داخواز وکوی، داخواز دموکراسی بواره هیا لی معلصف در هیزین همبر دا تشتکی جوینا شانی مرو ناکن لی دولتین اوروپا جیکی زیده تر بربوا سیاستا خود مشیرن و مخابن کرداجی جی آلی وکی جبیرد کن یعنی وقتا گو ام چون حسکی مثلا دی ساعت خوزم پر گریک آوی بیجم دنهاب در فوتوی که جوا دا بینه یکی دو جای تانکر آبد بازاره که هوا قامزن با اول تانکیرات خودی کردن. یه ما اف سوچه کی انسانیه، سوچه کی براس نه قبول کردن. یه سر کانی وان را گرتن آنیه ل. دیجلا فرات هر دو گرتن. یعنی هر دو آلیا و گرتن. یعنی هریم که او کریا هریم که امبارگو کریا چنبر کریا. نه آلی آبوریدت کار آلی کار نهاری اگر او راحت ورن بردان باور که بلکی پیدویا آلی کاریش در وجینا لازم اوی خواه خودی بکن لی وقتا گو آفسر وابی گرتن وقتا گو دانستان در ور ریل بر وابی گرتن وقتا گو پیوندین به در ور بین قد کرن اوی چاوه کار بین خویی داره بکن زود باشه که دوش بوی بگین همو عالی مسئله دیاره بره که بگین سر مسئله به تایبتی جی او هرش و گفه دول رژیم ترکیه و سر مسئله سر رای و عرد هجو که فلاکتی که گوری انسانی بکنی لمنطقه دا آنه بره بگینه لی عالی هنده کشتیدن به تایبتی جی لی عالی زانینگه و کار خوندن زانینگه هان از دخوازم پرز بکم چونکو ام دزانن کل دروی ولات ل اروپا و هندران در حال نرایتی که اوزان کویانه هست برز دکتر سردار سعدی لو برای وزر اکتیف بود یعنی زور جرا پروگرامش توار رک دخابو مسئله که زانینگ هو ما مستایم بخوان لو پیوندیانه داده گل خوردنی بشه جواز لزانیم که کنی هم بیم رج آوا و هم او باکور مثلا رتا رقوان جخسب کنیش تو تنانت من بخود جارک مثلا لسر موضوعی که سر بابتی که من دنکر بو خود کاران زارم زانکوی قامشلو آوانه پیم خوش بله سر مسئله زانکوی آن هنده اگه داریب ده ام چون ما زانکوی رج آوا جی زیارت کرد ولوی دی جی که وقتا گو اسوم جی که چند حوالی مجی لوی دری هنا لفرانسا یک دو کن لوی دی یک دو کن لالمان چند کن پیوندی و انا به زانینگه ها رو جاوه رهیه یعنی شو بروی که حوالی مجی بمره جی که گله که دو خواستن زانکوی هرم ببینن و بچند ما مستره با آخون
اوجد همان او كدن يعني بي دي في وانا بقلك تشتان هي بقلك درفتين او بوري بقلك جهازان هي بقلك براستي بروحك كردستاني بروحك شورشگري بروحك باش بروحك داخواس تجي داخواس كاري خودكن لي او تش تيرناكي دوي هزي دا تر جي دروا آري كارن جوارا هريج برگو دبن چنبرك قلكي خراب دنا دناف چنبرك قلكي خراب دنا مثلا ام چون زاننگاه روجاوال ويدري لقامشلو لقامشلو بله ام چون ويدري چند حوالا خوستن گو هرن کلاسكي يعني پولكي ببینن ما مسته چاوا درسي دي او ما مسته نيزي چل خوندکارو نشتی کلاسکی هم پولک مزن بو نیزی چل او که هنه پر انترس هنش بروی که براستی برا او کسی گو دجمناتیا کرده و دجمناتیا وی ریبری روجلات و باکوری دکرم برا کور ببین هر نوی داری ببین هر ویر ببین چاوا انسانتی های چاوا مروواتی های به دو زمانه لوی دو شروفا درسا خود کر به کردی و به عربی خورتک دو لوی دره ها بون یکی سوریانی بون نجوا پرسیم بگو بزمانه واجی دکه گناه گناه ما مستو هم کردی باش زانن یعنی گو اگر لازم بی امی بپرسن بل یکی دکه لی ما مستو افتشت کار لعراقی ممکنه کار لترکیه ممکنه کار لیرانی ممکنه کار لسوریه ممکنه یعنی براستی میناکه که دیده نجبروه که حوالین می شانده گره که کیفه ها جبروه که یک وقتا گو ام درکتن دروه پیشنیارا پیشی داوی دسرس گو گل زانینگه ها لویون خونده بو و ناجی که جگیر سروک شهر دریاوی دره پیشنیار کرد گو از وگرم لویون از ای پیشنیار بکم گو زانینگه ها کاتولیکیا لویون و یا روژاوا دستو براتیه بدن هف آها فر باشد و دا خوازه که ویجه ببین نبی او تشتا کی دیه اما گو اگر نبی جی اجبر گو بریده جی ما خبر ده اگر نبی جی ام محاوله بکن خوندکار اج ویده بشین نویده برا ویده ری ببینن و جور جی بین نویده برا ویده بین یعنی پچه کی تجربه واچه ببین بل که درویش ما دیت ده فیلم دا ده بشه که فیلم دا که هون چون زیارت او آرامستانی بیژن شهید آجیدیت نلودره و به تعبتی بشه جوانجی که لسر او مثلا به کارانینا درون و آوانه که تلوی بحث دکی جوان را ترجمه دکی پی ما بی لسر بی مثلا یعنی گفت ترکیه لسر مثلا آو تا بحث کرد و که دنجی او هرشاتن آنه در زمانی عرض جوانجی در بردوان بود یعنی وقتی که پشتی که عرض چه بود که دیاره صدمه به هر دوگلا وردوگ ولاد به شکل گند و فلان پشتی او دیسان ترکیه او دزلو گفه خبر نده لسر بی مسئله هنده که اگر راخر یعنی ترکیه جالیه که گفات خیلی جالیه دی که بارباریزم خو بره ود بی یعنی او سا بفکره اگر عرض ایجک لترکیه چه بو لکردستان و ترکیه چه بو 15 میلیون انسان کتن بنت سیراوی عردهاشی د جیه گو دولت ها ترک آریکاریه که جوا 15 میلیون عربه که مثلا گلک باجار بون بعرده و بون یک باجار نمان یعنی چل در دوری انتاکیا بی چل گازی انتابی بی چل در دوری اورفای بی رحای بی باجار نمان گند نمان گند خرابون باجار بجاره که خرفین همو جی سختکاری او مجاره کدیه سختکاریا همو ایحاله و نظام چکی دولت ترکی دی ده مکاود او ساده دی جیه گو دولت ترک بری خو بده وی حریم اردهجی وان حریم اردهجی درون خوشاندن سر روجلات باکوری سوریه دوان دمه گو او اردهج چه بو چندین انسان هاتن کشتن بوا درون دولت ترک یعنی دولت کوقاسی به حیثیت دولت کوقاسی که خراب قریجا دیجی گو هر بوان خوشاره خلکیش بن عردی درخی خلکی خوا همولاتی خوا سینورا درد کتو خلک دشد کشت یک دو
روزا جو أم تشون قامشلو هناك جشارة داريا ودري جو أم هرن أرامستان يان غورستانا شهيدان ببينن أم تشون ودري جبرغو أزو حوالك دناف مدد شاندي دا كردي مزاني با حوالي ديجي جبرغو حستن وي هاو كاريبو إدارة بكي يا وقتها قو أوقع شهيد ديتن أوقع أوقاسي ست متراج ما دور كتشو لعليكي دقري لي يديش هاو شاندي بهاوربو ويكي ليكي بيامك كاساكي قو أم دقاران بل راحت بيجي مراكل مقو هوالا هيجا خيرة تشبوية معادي تولو سوربو قو قو قوش مرة مساجات بيامات دروندين أروشة كوسا يعني أو خلقي ودي أو كده ديجي دروشة كوسا ديجي لي ديسا بهيفي نبونا ديسا بهيفي مزنن ديسا تخوازن ولاتي خو آوا بكن و دناوا آشتية دناوا ديمقراسية دو هركس وكهوا مثلا لآلية كي دولتا ترك وابو مرد ماندكي يعني از دخوازم اجو ام دبر ام جي كي ربهورتن هيك از نشعش علي قلوبو علي قليبو حشتي صالي بحشتي دو صالي بو تبدن بيخوا تبدن بيخوا لدوي در يخوا نفس كاكا قامش لودا لافتوية سوارد بو دن بيو بيو سي چار صالي درونه که ترکا تیوی بمب کسیاره وی اوتوی بمب دکیو دکوجه یعنی حشتی دو سالی دو نبیه وی دو زاروک یعنی او قاسی وحشتا که مزن هم مرود لیدی سا خلق هیوی خونده نکریه خلق الوی داری بحمو هیوی خو بحمو دا خواز خواهی گلک خورد دخوازن ولات خواه جوات خواه بحمو رنگین خواه دنگین خواه آوا بکن باشه نها ام بگینا تاویه او برنامه بوی شکلی که پرس بکیم زنین يعني او ديليغاسيون كچويا وكهم بحث كل مسا ايرو يك جوان اندامي وي شاندي مسا شار دار يخو اغا دار د كاسفارت بي سفر وانا يعني در حال نتيجه وي سفر لني بلجيك اتشد كاري بكا يعني بو روجاوا كردستان بو باكور روشلات سوريا بي گومان از نزان موي بلجيك يعني انو كار نها بيج موي بلجيك چي بكي لي خبات اوي شاندي يعني تر كونكريت بر كونكريت بر پر به خبات که خورد ام دخوازن گو پرز گریک روژ آوای کردستان روژلات باکور کردستان سوریه جعالی اگر حکومت دولت یا بلژیکا نبیجی قط نبی حکومت هرمی بلژیکا یا فلاندرن های یا فرانسوی والون های آلیه بروکسل های بوان هرمی بدن قبول کرند آلیه فرمیت ایدن یعنی لور دخواز واجی او بو اگر او دخواز به جیوری او روش وری گوهرتن مثلا ایشف شارداریا هر زیلا شبکه چید که لی سیزده مهی دلگاسیون او شانده به هفرا بلکه هر نه به هفرا نکار بنا هرن لی قد نبی چار کس جوانا او هرن پارلمنت و اوروپا بر پرسیارین گروبا کس کار با اخوان راندوی چید یعنی راندوی یعنی او که هف دیتین استانده نه او به اوی وی دخوازا ریوبریا روجلات با کوری کرسان جوار ببن جبر کو دنوا بازارن خدا اف خباته وی بکن او دکن مثلا لیش حتا نه چن جارا او هر دغه وانیم گو هاتنه هنه پیشناری خوژ مجلس را کرنا الوین کریا دخوازن به وی اوای پچکی زختل سر حکومت خو بکن او ایمجی هیوی ما او یک نبس زاروكو كسين داعشي قولويده آلي كارياوه بكن لي زاروكين سيوي غلق لكردستان زعفن دزغهن پرورده آلي كارياوه بكن دزغهن ارنگاري آلي كارياوه بكن دزغهن آف پرزگريكا غلقي مزنه غلق براستي بعد لهم غلق اوروپا بآواه كي دولتا تركيا محكمه بكي لسلوه مسألة آوه من مسألة سفر دنجي دبي ونيا دزيق دا هاوي ندا
باور که اری اوه ببی حتیها ابو دو شاندم بخوره برنه یک جبری جپسیکولوگا پسیکیاتر و دکتران و روزنامه وانان او لی او مزن بونیزی 17 کسان بود او بری دو سال ابو نهاج یا شهرداریان دوی هاوینی ده نیتا که ما های گو ام چند پارلمنتران ج پارتین جدا جدا ببین یه چپنه یه ناسیونالیستنه یه خریستیان دموکرات هنر یه کس کنن یه لیبرال هنر جوا شانده که چه کن بنوی داره برای بچه‌های خوب ببینن وقتی گو بچه‌های خوشی ببینن پس گو هات نمیده ایدی او وجدان خو. زور باشه گلکس پاس دکم بریز دروش محبت ترحب و بجدارید بینرانی خوشویز پیشوی که برنامه کمان تواب کنید به سپاسی بریز روشین فرحوش بکنید بو او وینانه که دابوی و اولانه که لبرگراوند دیتان درست دا برزیان کشم پیما خوش بشداری بکن ولم حوادارین لفرصتی که دی که دا به انگلیسی دگل برزشان خصب کن و هر وها امن باسی او بلین رخراوام کر که لدروی ولات آماده اید های یارمتی دکا با زانکوکانی ای روژاوای کردستان به لژیر اشرافی برز سردار سعدی که وانه ویبیناری چند رخستو با 21 مانگ که او ویبیناره لودا پروفیسور آل پاشا قصده که للاین دکتر دیلار دیریک را برای وده چه او ویبیناره دکره و لرگای توری کمالایتی دارتوانن اوش تعقیب کنو ببینن زور سپاس دارده کن با بجداریتان با هروها حتی استاد گل ما منظور زور سپاس برخیز فرحو تاکو راوشی که دیکه لای او ما خوشم.